بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب ما لا ينصرف لا ينال لنا في أواخره مجرش وإلا فالوصف قد كمل لا ينال لنا إن شاء الله. قال المؤلف رحمه الله: وأما الصفة المعتبرة في منع الصرف قالوا منع الصرف لا يقمت مسطاتنا ما لا ينصرف للتارق متشلو صفان سيعرف لنا صفان وهي صفة ما لتالو كون الاسم دالا على ذات مبهمة بهونج ذات لي ممرا مهنون قالوا عند اسم باعتبار معنى معين ممرا يتوسن معنى بمايت هو المقصود يتفلقوا من قده يا معنى معين وقالوا سالي أحمر بتل هون يلا نبت ما لا ينصرف صلون أحمر مبهم نيلون يشلال أنت لتون تشلال كون الاسم دالا على ذات مبهمة دالا ده هنا كتباله باعتبار معنى معين هي الحمرة أي يتبالنه لما ننيوم يسرق المالتنا يتفلق وهن الزبوتا لا يسويه الموصف ليلا وصف لهم مالت هذا هون معين يفلقنا وسويه بمندنا بالحمرة سواد النبال أسود النزاور سلزه يهي صفة يبالال هو المقصود مالت المعنى المعين هو المقصود. طيب شرط علو ونقدي شرط النامة علن ووصف أصلي إلى صاحب الخلاصة ودفت بمتأيهنا ووصف أصلي ووزن أفعل ممنوع تأنيث بتاك أشهل كلك لالو أصل كهنا ستكمت مجمر ياسكمتت لمن مهون علبت يا شباب وصف هنا مقامت علبت سمع رجوت كذابوا على لوصف بالتكمت من يرقم مالتنا هيأثر. طيب يمت على الزهولة سلزه وشرطها في منع الصرف أن تكون ثابتة في أصل الوضع عربوش ياسكمتت وصفياوا يترقاقت اتشتقنيت مهونوا ما لا ينصرف لمادرق مسفرت شرطنا وعال في أصل الوضع يتقنيت مهون على اللبات وإن لم تكن باقية مستمرا كنبات كل مالتنا يا شباب باقية مالت لبوصف تاسكمتت عند اسم أصله من النبر نعم وصف هنا واستعمال رقوت تاسكمتت وصف هنا بحالا كذا نقلو سم بيارغت من هنا استمرار شرط عدل يمتى المتن بياله يا شباب زواون من قراو كتاب لا يمتى لمثال اسود مالت قدم اندالكت قدم اندالنو بمبهمه بهونه ذات ላይ እንዲያመላክት ታርጎ باعتبار معنى معين هو المقصود አስቀምጠውታል ጥቁር ለማለት ከዛ ነቅለው ግን ለሆነ ነገር መጠሪያ አድርገውታል اسود አስሉን ነው የምናየው ስም ቢሆንም ሶስፍያው استمرار በቃ ማድረጉ ሸርጥ ስላላደለ ማላየን ሶሪፍ መሆኑ ይቀጥላል ነው اصل الوضع وصف ከሆነ. طيب ይሄ አንድ ሸርጥ وشرطها في منع الصرف أن تكون ثابتة في أصل الوضع أو لم تستعمل إلا وصفا ثابتة بالون من ناطفها يا شباب أو أن تكون لم تستعمل إلا وصفا نقدر سأسكمطات أصل الوضع من النبرة وصف النبرة جن ستكمات من أرجو إنجال تتكمات معروف وصف أرجو إنجال تتكمات يهم شرطنا ما لا ينصرف ليارجي شلال كمثنى وثلاثة كما سيأتي وده في مثال بلا إن مثنى إن ثلاثة ربع درس بالاتفاق بلنال إلى معشر وعشار على الصحيح فتمنع الاسم
وأما الصفة እንግዲህ መጥን ለመጥን ስናያይዝ فتمنع الاسم الصرف صرف ما لا ينصرف سمن ما لا ينصرف ويم كصرف تكلكلوالي مع 3 أشياء ማለት እንግዲህ مع احد 3 أشياء ማለት ነው ይባል ከሶስት አንዱ ጋር ሶስቱም ባንድ መጥተው እንዳንድ ከሶስት አንድ ጋር ተጣምራ የምትጣመረው እንግዲህ ሶስት ነገሮች ጋር ነው ግን በአላ ሰቢል ንያባ እንጂ ሶስቱም ባንድ ሆነው ማለት አይደለም አንደኛ احدها مع العدل ከሶስት አንደኛው عدل ጋር ተከለክላለች ያሉ كما تقدم في مثنى ላይ እንዳሳለፍ ነው انه معدول عن 2 اي مكررا وثلاثه ላይ እንዳለፈው انه معدول عن 3 اي فالمراد بهما مثنى ثلاثه بمالت يتفلقوا العدد المكرر ተደጋጋሚው ቁጥር ነው የተፈለገባቸው አሉ فهما ممنوعان من الصرف مثنى ثلاثه كصرف የተከለከሉ ናቸው ለምን ከተባለ للعدل አንደኛ ኢላ عدل አለ ብለና ሌላ ምን ኢላ እናምጣ መስና ላይ والصفه الاصليه هذه يا شباب ጥንታዊ የሆነች صفه ስላለ ጥንታዊ ማለት በወድዕ ማለታችን አይደለም ብለና በእስቲዕማል ካሁን በፊትም ተቀስ አድርጌያለሁ እነዚህ በዚህ አይነት የመጡ አዕዳዶች ከሶስት ነገር አይወጡም ብላ ወይ ኑዑት ነው የሚሆኑት ወይ አኽባር ነው የሚሆኑት ወይ ምን ይሆናሉ ብለና አህዋል ሶስቱም ምንድናቸው ብለና ሲፈት ናቸው ስለዚህ ይሄ አሁን መስና ያለውና ሱላሳ ያለው ወዝ ማላ ينصرف ያረጋል ኢላው عدልና ሲፋ አስሊ ያለበት አለ እንግዲህ ማ ተሐቂቀን ብለናል عدل ላይ እነ መስናና ሱላሳ ላይ ያለው عدل ምንድነው ብለናል طيب لأن هذا المكرر صفة أصلية عند تجني بتل يه مكرر يهونه لفظ لم يستعمل إلا وصفا استعمال العرب وصف أرجونج التتكمتم فالوصفية لازمة له وصفية لهذه الألفاظ أو لهذا الاسم ملازمانات فتكون أصلية فيما توجد منه ተገኘችበት ቦታ ከዛ አሁን ካልነው አልፋዝ በተገኘ እንግዲህ የሚገኘው ከስንት እስከ ስንት ነው ብለናል አሸበ ነገርዮቹ ሰማዒ ብቻ ካንት እስከ 4 በትፋቅ ካንት እስከ 10 አለ ሶሒህ ብለናል አለ الراجح ስለዚህ እነዚህ መውሐደ ኡሐደ መስለሰ ሱላሳ ኢላ መዕሸረ ወዑሻረ በተገኙበት አልፋዞች ላይ ሲፋዋ ምን ትሆናለች ይያልን ነው ያጀበ አስልያ ትሆናለች ካልተገኘ ማምጣት አይቻልም ተገኘው ላይ ብቻ ነው እናሳጥረው አሉ طيب نعم نعم እኮ ያልኩ ነው እኔ እኮ ስቃራ ምንድን ይያለው ያጀበ ስቃራ ትንሽ ሌላ ንስኻጋ ሙቃበላ ተደርጎ ተስተካክሎ ስለሚሆን ሁለቀን ተንቢህ ማድረግ አይቻልም በሚቀራው መልኩ ማስተካከል ኖርብናል ይያልኩ ነበር መሰለኝ ስለዚህ فيما يؤخذ منه ይላል فيما توجد منه በሚል ነው ሌላ ንስኻ ላይ ያየነው እሱ ነው معناውም የሚስማማ طيب وإن لم تكن الوصفية في أسماء العدد أصلية ልብ በሉ أسماء العدد نعم ምንድነው እንግዲህ ሌላ መስአላ ስለሚመጣ ነው ማለት አሁን ይሄ 1 2 3 እስከ 10 ወስፍ አይደለም ለዛ ለቁጥሩ ምን ተደርጎ ነው የተቀመጠው ስም ተደርጎ ነው የተቀመጠው አሁን እኛ ያልን ያለነው ግን በወድ አስልያናት ማለታችን ሳይሆን በእስቲዕማል ወስፍያይቱ ምንድናት ይያልን ነው እዚህኛው መስናና ሱላሳ ላይ በእስቲዕማል ወስፍ አድርገው እንጂ ስላልተጠቀሙት እንግዲህ ወደፊት የሚመጣው አሁን ወስፉ ጣሪእ ከሆነ ሲፋው ለምሳሌ 4
ምንድነው اسمه من اسماء العدد ነው ለሴቶች ወስፍ ብናረገው መረርቱ بنسوة 40 ብንል ማላ ينصرف አይሆንም የሚሆነው ምንድነው منصرف ነው የሚሆነው ወስፍያው ምን ስለሆነ نعم طارئ ስለሆነ ያ اسم العدد አስሉ ሲያስቀምጡት ወስፍያ እንኳን ባይኖረው ይሄኛው ማዕዱል ነው ምንለው ምንድነው ይያሉ استعمال ላይ ወስፍያ ብቻ አድርገው ስለተጠቀሙት በእስቲዕማል ወስፍ አድርገው እንጂ ካልተጠቀሙት እሱም አስል الوضع ወስፍ እንደሆነ ይሆንና ማላ ينصرف ያረጋል طيب ስለዚህ አንድ ስንት አገኘን ከሶስት ወስፍያ ማን ጋር ተጣመራለች አለ مع العطف ومع الالف والنون الزائدتين ማላ ينصرف ልታረግ ትችላለህ ያሉ ወስፍያ አሊፍና ኑን ተናንታልናቸው ሐርፎች ጋር ባይሆን شرط ሊያመጡ ነው بشرط أن تكون الصفة على وزن فعلانة بفتح الفاء وألا يكون مؤنثه أي فعلانة على وزن فعلانة إيه وصفية مع زيادة الألف والنون لكلك الزندة وصفه على وزن فعلان بفتح الفاء مهون على اللبتها يزيه فعلان دقم مؤنث من بالمهون شرط تاء مقبل بالمهون شرط على وزن فعلانة بالمهون شرط أي وبشرط ألا يقبل تاء التأنيث إيه فعلان يالو لمؤنث بالنارقو تاء بمال بالمقبلو شرط مالت كهولت لاند ነገር ነው የሚሆነው شباب اما لانه لا مؤنث له او ወደፊት እንደሚመጣ لتحقق المشابهه بالفي التانيث طيب ስለዚህ ይሄ فعلان የምንለወስ ሙአነሱ ላይ ታማ ተገባበት ከሆነ ማንን መምሰሉ ተረጋግጧል አሉ አሊፉ التانيث المقصوران እና መምዱዳን መምሰሉ በጣም ስለተረጋገጠ ማላ ينصرف የሚያረጋው አሉ وقيل الشرط الثاني كده ولا الشرط ነው ያመጡት አንደኛ በፈዕላን ፋው መፍቱህ መሆን አለበት ወስፉ ብለናል ሌላው ሙአነሱ ተመቀበል የለበትም ብለናል وقيل الشرط الثاني وجود فعلا لانتفاء فعلانة ሁለተኛው ሸርጥ ሙአነሱ ፈዕላ መሆኑ መገኘቱ ነው እንጂ ፈዕላነት መነፊየቱ አይደለም የሚል አባባልም አለ አሉ እንግዲህ በቂላ ነው የጀመሩት ይሄ ምን ሲያግል ምንድነው ብለናል አጀባ አተምሪድ ነው አባባሉ መርጁህ ነው ማለታቸው لانه متى كان مؤنثه فعلا لا يكون فعلانة مؤنث فعلا كهنا فعلانا ሊሆን ስለማይችል የተፈለገው ፈዕላነትን መነፊየት ሳይሆን ማንን ማስበት ነው ሊሉን ፈዕላ ያለ ሙአነስ ሊኖረው ነው ማለት ነው የተፈለገው አሉ ይሄንን ያሉ ሰዎች አሉ لكن هذا غير صديق فرحمن على الاول غير منصرف በመጀመሪያው አባባል ወር ራጅህ ብለናል ሙአነሱ ፈዕላነት ላይሆን ስንል ይሄ ረህማን የሚለው አለው ሙአነስ የለውም ስለዚህ በዛኛው አባባል ምንድነው የሚሆነው ረህማን ما لا ينصرف يሆናል للوصفيه وزياده الالف والنون እንግዲህ መጣሪያ ሳይሆን ማለት ነው አጀባ መጣሪያ ከሆነ ዓለም ከሆነ ደግሞ ምንና ምን ይጣመራል ዓለምያና زياده الالف والنون طيب ይሄ ወስፍ ነው ይያሉ ያሉት وعلى الثاني منصرف በሁለተኛው የተፈለገው ፈዕላ መገኘት ነው ፈዕላ ሲገኝ ትልካየን ፈዕላና ምን ይሆናል ይያልን ነው አጀባ ስለማይገኝ ፈዕላ ሚል ሙአነስ ሊኖረው ነው ሸርጡ በሚለው አባባል ደግሞ ረህማን ምን ሊሆን ነው ፈዕላ ሚል ሙአነስ አለው የለውም አይደል የለውም ረህማን ስለዚህ ምን ሊሆን ነው منصرف ይሆናል አሉ والراجح الاول فعلانات መታጣቱ ነው እንጂ የሚሸረጠው ፈዕላ መገኘቱ ሸርጥ አይደለም ነው طيب لمن راجح ያረግነው ለምንድነው ቢባል لان وجود فعلا من المؤنث መገኘቱ ليس شرطا بالذات ራሱ ተፈልጎ አይደለም መስፈርት የተደረገው አሉ
بل لكونه مستلزما لانتفاء فعلانة فعلا مجنيته ما لا لمجنيت مستلزم ነው ይያሉ فعلانة لا لمجنيت مستلزم ስለሆነ الذي هو شرط بالذات يتفلقوا انتفاء فعلانة ራሱ መጥፋቱ ነው ስለዚህ يا شباب فعلان የሚለወስ ሙአነሱ ላይ ታም ማይገባበት ከሆነ ምንድነው ነው የምንለው راجح ما لا ينصرف ነው የሚሆን ሙአነሱ فعلا ባለው ይምጣ አይኑረውም ላንዲያ طيب نحو سكرانة مثال سيامته نحو سكرانة غير منصرف للصفة والزيادة على المذهبين بولتم عبابات فعلا يالو لنورو بميلهم فعلا أنا يالو لا ينورو نو شرط بميلهم بولتم عبابات سكران بالاتفاق ما لا ينصرف نوال فإن مؤنثه سكرا فعلا بمشرط السوج سكرا تقيتوال لا سكرانة فعلانة على مجنيت على لبت بميلتم سكرانة إلا سلزاهم سكران على المذهبين من هنا ما لا ينصرف ونحو ندمان منصرف بلا خلاف يقول ندمان يا شباب معنانا اشتقاقه يوسنوا يشير إلى هذا منصرف ميهونبت على نعم ما لا ينصرف ميهونبت على عند معناون أو ندمان مالت بلا خلاف منصرف نوال لمن لانتفاء الشرط على المذهبين بولتم عبابالوج شرط ثلاثة لأن مؤنثه ندمانة فعلا لنورو بميلو تالتقنم واضح ندمانة للتاطاو بميلو سوچ دقمو تقيتوا سلزي بولتم مذهبوج ندمان من دنوال منصرف بايهون إذا كان ندمان بمعنى نديم من المنادمة كوننا وعلى እንደዚህ የሚሆነው على المذهبين منصرف ነው ምንለው ندمان ማለት من المنادمة ከሆነ ነው اشتقاق منادمة እንግዲህ ማለት ያሸባብ ነዲም ማለት እና ድሮ እንግዲህ የሚጠጡት ነገር አላቸው አሁንም አላቸው የሚጠጡ አሁንም ይጠጣሉ የሚያጣጣ ጓደኛ ማለት ነው ያሸባብ መጠጥ ላይ የሚገናኙ ሰዎች ያ መጠጥ አብሮ እየጠጣ የሚያጫውት ጓደኛ ምን ይባላል ነዲም ይባላል ندمان يبالا من المنادمة إيه كهنا سيتيتو من تبالا لي ندمانة سلم التبال قولا واحدا ندمان من المنادمة كهنا من النوال منصرفنا وأما إذا كان بمعنى النادم من الندم ندم يندم كهنا ساسات لمالت ندمان نوم يبالا ولا مذكروا فهو غير منصرف باتفاق لا تأتت كونه من الندم لو انديو ندمان لصا ندما سلوهن ميبالو من هنا لا نعم ما لا ينصرف بالاتفاق لوجود الشرط أي على المذهبين لأن مؤنثه حينئذ ندما لا ندمانة سلميهن من الندم كهنا رجل ندمان وامرأة تتصاج لمالك ندمان وميبالو ስለዚህ ነድማ መገኘቱን የሚሸርጡትም ተገይቷል ነድማነት መጣታቱን የሚሸርጡትም ሰዎች ታጥቷል قولا واحدا ما لا ينصرف ይሆናል من ندم ከሆነ من نادم منادمة ከሆነ قولا واحدا منصرفنا قالوا طيب ስለዚህ በመعنው معناውን ማወቅ ያስፈልጋል ካሁን በፊት ብለናል شباب الامام ابو يوسف ተጠይቀው የሆነ مسألة الطلاق ጠየቋቸው ሰዎች እረቡልኝ አሉ ኢዕራቡን ይሄ ምንድነው ኢዕራቡን ሲነግሯቸው ህክሙን ተናገሩ المعنى تحت ምንድነው የሚባለው ስለዚህ የግድ ነው በተለይ ያሸባ من اللغة لغة عربية እንግዲህ 12 ቋንቋዎች ያካትታል ብለናል في مطلع هذه الرسالة لكن كالناس بتلي نحونا صرف የሚባሉት በጣም አንገብጋቢዎች ናቸው نحونا صرف ሌላውን ማወቅ ጥሩ ነው لكن እንደነሱ አይሆን وانما قيد المؤلف فعلان بفتح الفاء بلو يقيدوا تعالوا لان مضموم الفاء من الصفات كعريان
مؤنثه بدخول التاء فيكون منصرفا قطعا እንግዲህ በፍዑላን የሚመጡ አውሳፎች ወይ ሲፋቶች ሙአነሳቸው ምንድነው የሚሆነው ይያሉ ነው ፍዑላን ስለሆነ የሚሆነው ሸርጥ አላሟላም እሱ ሙንصرف ነው የሚሆነውና ነው አሉ ومكسور الفاء مكسورا ይቻላል لم يوجد في الصفات فعلان ደግሞ የለም አሉ صفات ላይ فعلان አልተገኘም ስለዚህ የግድ فعلان ብለው بفتح الفاء ብለው የገደቡት ለዛ ነው ሁለተኛ እንግዲህ ወስፊያ زياده الالف والنون ጋር ተጣመራለች ብለን የተዘከሩ ሸርጦችን ጨረስ ومع وزن الفعل ሶስተኛው ወስፊያ ማን ጋር ተጣመራለች وزن الفعل ጋር بشرط أن تكون الصفة على وزن أفعل وزن الفعل بمن ممتعت اللبتالو صفايته بأفعل صفة وزن بجا إهن الشارح يبين شرطا للنبزه مالت وألا يكون مؤنثه بالتاء بأفعل لو أنت بأفعل هنا سيابك أدقمه مؤنث من بالمهن شرطالو እንዳይገባበት አፍዓለቱን እንዳይሆን ለሴትዮይቱ አይ ويشترط الا يقبل تاء التأنيث على مقبل شرط ነው አሉ ለምን اما لانه لا مؤنث له فعلان ላይ የሚባለው ትክክለኛው አባባል ይሄ ነው ብለናል ያሸባ فعلانም ላይ ይሄንን ነው ምንል ሙአነስ ላለመኖሩ ሊሆን ይችላል አሉ ይሄ በአፍዓል የመጣወዝ كأكمر لعظيم الكمرة رجل أكمر يبالال أي نونم يالنا يا شباب وهو رأس الذكر كمرة مالت رأس الذكر نوالو أكمر يبالال إذا صحيح نقول يوش يلا لو أندي بتشانا مبنى يبنا نعم يا شباب مرأة كامرأة تبال ليلا نسمو يصام من دزاينة عظمة ويدقمو عظم كالو سلزيه أكمر يالو ما لا ينصرفنا وعلو مكنايتهم مؤنث يلوم وآدر لمن بخصيتيه نفخ خايتو تكسر الليم تضمم الليم يلالو ايه خصيتين تنش انتفاخ يالبت السمعي بنا يلالو مدي موسى بزه هذا أرقواتشو نبر اليهود عليهم لعين الله تأساتشو باند يتجاوزي تاتبالو موسى كان حييا فانتر بلو بتشاتشو النبر ميتاتبوت يهنن عارقم إلا لأنه آدروا شقر هاللبت بلتو ليال والحديث في الصحيحين متفق عليه وانا حديثنا جبال ያው ከለታት አንድ ቀን እየታጠቡ ያለ ቋጥኝ ላይ አስቀምጠው ጨርቃቸውን ያቋጥኝ ጨርቃቸውን ይዘው በኑ እስራኤል አሉበት ፊል ቡኻሪ ወሙስሊም ያለ ሐዲስ ነው አጀባ እሳቸው ራቁታቸውን ሰው ቢሐጀሩ ያሉ ሩጭ እንግዲህ ነሐቶች ይሄንን ከዚህ ከሙናዳ ነኪራ መቅሱዳ ሐርፈ ኒዳ ይጣላል ለማለት ሻሂድ ያመጡታል ሰው ቢሐጀሩ አንዳንድ ሪዋያ ሐጀሩ ሚልም አለ ተጣለበት على كل عادر بملو الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا سيهدوا الزاسيواتشو كالنسو سونتاتشو كالنسو يتشالى نبي انجلي تمرتونو نبي يميون يا شباب اشتفاء ونبوة يام يتبالو نقر النسو راسو چراش اي توت سمتوت ما يوقو بيوانا طيب ثلاثة عادروا مؤنث لعلم نورم ليواني چلال تأما يكبلو قالوا أكمرننا عادرن عمدتو أو له مؤنث لكنه على فعلاء أو فعلة مؤنث نبرو بأفعل متاوز قن وي بفعلاء نو وي دقمو بفعلاء نو يهم لا ينصرف نومي هنا كأحمر وحمراء وأفضل وفضلا نقول أحمر لو اندسيهن حمراء بالمد لسيتيتو أفضل لو اندسيهن لسيتيتو من دنا ميبالو فضلا كحمراء أنها فضلا جرسنا كون بفيت أسالفنا الألف التأنيث المقصورة مطلقا من ما ينتشرط ساي الشرط ما لا ينصرف يا رجال بلنا الغلطو أهون يا تبالي يالله أحمرنا أفضل ناتشو أحمرنا أفضل ما لا ينصرف ناتشو وصفيانا ما أنت تأمر يالنا ناشب وصفيانا وزن الفعل طيب وقد تقدم
أن شرط الصفة أن تكون ثابتة في أصل الوضع السن بلنا لنا وهنا جمرنا قراءة لاي في أصل الوضع ثابتة مهنا اللبات بلنا هلال أي بأن تكون من أول الأمر دالة على الوصفية وإن لم تكن باقية استمرار كان بينورا ولهذا إلال مفلقوا في أصل الوضع وصف مهن على مهن امتنع من الصرف امتنع من التالى أسود وأرقم مع أنهما اسمان إذا أسود مالت أصله يا شباب وصف تدرقون يتكمت أو لمن به سوات قنبها لا وسدوا للحية العظيمة من أرقوتال نعم متريهن طلوع الأسودين من الحديث الله يا شباب سلازي الحية والعقرب تغلبنا አሁን አስወዱ አስሉን አይተን አስሉ ሲያስቀምጡት ወስፍ ስለነበረ አሁን ስማርገው እንኳን የሚጠቀሙት ማላየን ሶሪፍ አረግነው አርቀሙም እንደዚህ ነው አርቀም بالقاف لحية فيها نقط كالرقم እንደዚህ እንተነጠብጣብ ያለው حية አርቀም ይሉታል አስሉ አሁንም አርቀም ወስፍ ስለነበረ ወደ ስምነት መወሰዱ ምንም ያመጣው ነገር የለም وصرف أرنب بمعنى ذليل كده أرنب دقمو سياسكمتو تيشبه هيك إنشال ميبال على أبو الأذنين جروان ميتايو تنش في انساسالات مريت كفرات قبال أرنب تبالله اللي بلنا سالفنا يا شباب أرنب حديث أنس بن مالك على كل مر ظهران ميبال كبابي يهونا أنفجنا أرنبا إلال ليازبيل ما نيازو እኔ እዛ ግንዴ كنت شابا حزورا ሩጭ ያዝኳት ይላል አነስ ኢብኑ ማሊክ ከዛ አቡ ጦልሃ አረደና ወደ ነብያችን ሰለላሁ ወሪኳን ላከ ሐዲስ ላይ እንግዲህ አሳልፈናል في البخاري وغيره ሲያወራ የሆነ አንድ ጊዜ ሲያወሩ በላ ተቀበሉ ወላ ተቀበሉ በሉ ይላል አንዱ ሪዋያ ሌላ መለስ ብሎ ደግሞ በልተዋል እንደ ብለው ጠንከር ሲያረጉት ተቀበሉ የሚለው ነው ማስተዋወሰው አለ ይላል አልሙሂም ትበላለች አርነብ እሱ ምንድነው ይያልን ነው አስሉ ወዱዑ ለዛ ለሐይዋኑ ስም ነበር አሁን ሰውየውን ብትወስፈው መረርቱ ቢረጁሊን አርነብን ብንል ወይ رايت رجلا ارنبا او جاء رجل ارنب عكسنው مثالን معلش ምንድነው የሚሆነው ይያልን አሁን دليل بمعنى حقير እያልን እየወሰፍነው ነበር ይሄ አርነብን بمعنى ምን አርገነው ነው حقير ወይ ذليل ለማለት ወስፍያ እየሰጠነው ነው معناው አስሉ በዚህ ስላልተቀመጠ ምንድነው የምናረገው ይያሉ لا يعتبر واربع وصرف ارنب بمعنى ذليل واربع بارنب بالو በመጀመሪያው ነው የሚታጠፈው في نحو مررت بنسوة 40 እንግዲህ مررت بنسوة አልክ نعم مجرور ነው بالباء نسوة የሚለው 40 የሚለው ለنسوة ምንድን ሆኖ ነው نعت ነበር ወስፍያ አለው ምን አለው ሌላ ይያልን ነው ያሸበ وزن الفعل ስለዚህ አርነብ ጥሩ ነው 40 ሌላም اعتراض ያመጣሉ على كل الاحوال የعدد ስም ሲቀመጥ ወስፍ ተደርጎ ስላላደለ የተቀመጠው አሁን معنى الوصفيه እንኳን ብንሰጠው عارض ስለሆነ والغينا عارض الوصفيه ك40 وعارض الاسميه ይላሉ ابن مالك رحمه الله في الخلاصه وصفيه عارض كونه لغو ودق አርገው كذلك عارض الاسميان مرق تارقنا الناس ودنا ارقم فاجدل واخيل وافعى مصروفه وقد نلنا المنع الى اخر ما قال فلذا اربع ሌላ اعتراض አለው ያልኩት ያ شباب ይሄ افعل እንግዲህ መጀመሪያው ላይ ተረድተን ከሆነ ይገባናል ሌላም منصرف የሚያደርገው عارض الوصفيه ብቻ ሳይሆን شرط አላሟላም 40 ለምን ምንድነው የምንለው ያ شباب ታ ይገባበታል አይገባበትም ይገባበታል ታ ከገባበት በአፍዓል ወዝን የመጣ ምንድነው አይሆንም ምንድን ሊሆን አይችልም ማላ ይንሰሪፍ ሊሆን አይችልም ሸርጡ የመጀመሪያው ተዓለ መግባት ነው አልሙሂም ይሄንን አመጡ نحو شرط ያሟላውን ሲመስሉ
نحو أحمر غير منصرف للصفة ووزن الفعل مع وجود الشرطين ሁለቱም ሸርጦች መገኘታቸው ጋር እንግዲህ ሁለት ሸርጦች ዘክረናል እነሱ ተገኝተዋል ነው لأن مؤنثه حمراء فالصفة على وزن أفعل እንግዲህ على وزن أفعل መሆን አንድ ሸርጥ ነው ብለናል ሙአነሱ ደግሞ ታ መግባት የለበትም ሙአነሱ ላይ ብለናል አይገባም ሐምራ በሚለው ስለሆነ የሚመጣ ይሄ ማላ ينصرف ነው የሚሆነው ونحو أرمل منصرف أرمل ደግሞ ምን ይሁን ሚስት የሌለው ማለት ነው ጀባው أرمل معلش ሚስት የሌላችሁ ቅር እንዳይላችሁ ባይሆን ማግባት ነው ቅር ካላችሁ ያው ቅርታውን የሚያስወግደው ምንድነው መዛወጁ ብሎ ቅር ቢል ሌላ ነገር ውስጥ መግባት እንጂ ፋይዳ የለው معلش أرمل እንግዲህ على وزن أفعل ነበር አንድ ሸርጥ አሟልቷል لانتفاء الشرط الثاني ሁለተኛው ሸርጥ ስለሌለ ስለጠፋ ሁለተኛው ሸርጥ ምንድነው ብለናል ሙአነሱ ታላ ይገባበት ብለን ነበር ይሄ لأن مؤنثه يقبل التاء فيقال أرملة شمون يقرروا متفق عليه هنا حديث يا شباب الساعي على الأرملة والمسكين كالمجاهد في سبيل الله أو الصائم النهار القائم الليل حديث متفق عليه هنا سلد على الأرملة سيتيتو أرملة سلم يبال يمجمريون شرط بأمالهم ሁለተኛውን ስላላሟላ أرمل منصرفنا وهي من لا زوج لها أرملة ማለት ባል የሌላት እንግዲህ ቢክረን ካነ ተሰይበን ያሉ ሚሉት ነገር አላቸው ሉጋው ላይ ደግሞ ተፍሲሩን ማየ طيب አሁን እንግዲህ የሰውዬ ያሉት صاحب المتممه ሁለት ሸርጥ አስብተዋል አሁን እዚህ ላይ አንደኛ የወስፉ በአፍዓል ወዝን መምጣት አንድ ሸርጥ ብለዋል واحد ሌላው ሙአነሱ ላይ ታ መግባት የለበትም ሙአነስ ስለሌለው ሊሆን ይችላል ወይ ሙአነሱ لفظ فعلاء እና فعلا ባለው መጥቶ ሊሆን ይችላል وكأحمر አሉ ሻሪሑ እንግዲህ ይጨምራሉ ما لا ينصرف بمهون عند أحمر نوالو أحيمر أحمر الصغر يا شباب من يباله أحيمر ثمود أسلفنا له متفق عليه هنا الحديث الذي عقر الناقة أحيمر ثمود وأعيم يا أعماد يقوموا من دنوا يا شبابه تصغير تنش إعلال له يا أعم أعيم بالنل أحيمر بالنل فإنهما غير منصرفين ما لا ينصرفنا تشوالوا هلتم لمن كتب على للصفة ووزن الفعل هلت إلا الله عندنا من الله وصفيا أحيمر وعيمم كذلك ليلا من دنا ليالون لأنهما على وزن يدحرج ويبيطر إذ هو المعتبر يا شباب وزن الفعل لا يمي قمة وسط من الناس قباو من دنو بلنا لوزن الفعل شرط ويبقى فعل خاص لهن ويبقى فعل غالب لهن ويدقمو بزيادة أولى بها الفعل بهنا زيادة اشتمال النزا وسط سلقبايه أهن أحيمرنا وعيم بمصنف وأبابال من دنو مهونه منصرف نو ليلو نو ساتشو وليس كذلك إن بس إيه ما عند أحمرنا أو حيمرنا أو عيم لا وزن أفعل يا لو وزن بالتاسع ونمفلقه وزن الفعل من رقاقتنا ومفلقه وبفعل خاص ويغالب هنا ويأولى هنا وزن مجنيتنا معتبرال كما هو مقتضى عبارة المؤلف يا مؤلف وابابال مياسفردو يهن اندونا أفعل بالو ممتاتنا وشرط مالة اندونا الصواد اللي معتبرو ومع وزن الفعل بلو بشرط أن تكون على وزن أفعل مالتاتشو مقتضى يهنا كالألفية كصاحب الألفية مالتنا وساتشوهم يهنن الالو قدم قادتشو الله بيتون مياستاوس قال من بيال يا شباب ها ووصف أصلي ووزن أفعال ملك الساج
أصلي هنا وصفنا بأفعل يمتع وزن ممنوع تأنيث تأنيث مقبات يتكلكل سيهون بتا كأشهل مثال سيامته أشهل سلزي السم على ينصرف يا رجال بلو بأفعال يمتعلو شراح الخلاصة ين انتقاد الفاكه اندالوت بلو يالفالو سلزي امفلقو كتبالوت كسوست أوزان الفعل عنده وصفية قال كتتأمر من يا رجال ما لا ينصرف يا رجال بتأمى يتعنث كهنا طيب تنبيه قد أفهم كلامه نجرسات تنشي رزم ملال تنشي رزم معلش ذهنت ما متال كمسلين بلا لا لك نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك. نعم ها نعم نعم እኮ ምንድነው ችግሩ ኢዕላል አለ ብያለሁ ها يا اعمى ها እኮ አዕማ ስንል ምን አለ ከሚሙ በኋላ ተቅድምና ተአኺር አለበት ነው እንጂ ያ ሸባብ አንዲት ሐርፍ ስላለች እሷ አንዲቱ ያ ተስጊር ናት አንዲቱ ደግሞ የተገለበጠች ምንድናት ያ ናት ስለዚህ አሁን እዛ ላይ ተዳግሞ ነው المهم ኢዕላል አለበት ያው ሐሺያ የጻፈ ካለ ሐሺያ ማየት የአዕማ ተስጊር ነው ያይቱ አንዲቱ ከአስል የተገለበጠ አንዲቱ ያ التصغير نعم